واجہ القصہ۔ نی ہمشیں شما واجہان براتان، نی ہمشیں باید، نی ہمشیں امیر ارسلان ءَ دیت، آئی ہبر بہ جاگہے نرسی، ساکت بیت۔ آ شپ داں صحبا نہ وپتاں۔ چہ ہر دریا ہبرے شروع کو، داستان گپ کو وت متا۔ داں نزیک سپیدہ صبح، یعنی ہوا روشن بیگ ٹیما صبح، ہمے کہ سپیدہ صبح دمت، آصف وزیرا بہ چار اپریتا امر کت، تخت حاضر کت، دستمالے چہ کیسگا دری کت، بہ امیر ارسلانی گوشت، فرزند بسم اللہ۔ امیر ارسلانا گوشت، موضوع چی ایں؟ آصف وزیرا گو، باید چماں تئیگاں ببندوں۔ در اے چاہ بعضے لہتے عجائب ہستاں کہ تاب گندگ آہانی ترا نیستیں۔ و امیر ارسلان ءَ قلمدان طلبت، شرح مفصلے لکھتی، یا نامہ چٹھی بہ دست اقبال شاہی دات۔ نامہ لکھت، گوشی واجہ ارسی چہ چماں چہ رچگا لگتاں، عرضی کت، گوشی قربان ببوں، من بندہ یک توقعے چہ شما داروں۔ اگر در اے چاہ رپتوں، شما تا 15 روچ انتظار منیگا بکشے۔ سر 15می روچ اگر نیاتکوں، بزانے کہ کشگ بیتگ۔ اے نامہ ءَ بہ دست اپریتے بدہے تا بہ رومی ببارت و بہ دست منی مات بدنتی و چہ آئی حلالیت بطلبے، بلوٹے۔ اگر راضی بیت، آئی ءَ بیارے در سلک خادمان حرما نگہداری کنیتی۔ اگر نیاتک، خبرا منی مرگیگا با آئی ءَ برسین۔ شرح حال وتی بہ وزیر و امیران لکھتی، تکلیف وتی ہم بیانی کت۔ ہمے نامہ چٹھی توکا مفصلیں خلاصہ ایں۔ بیانی کت و لکھتی داتی واجہ۔ اقبال شاہ و آصف وزیر و امیران تمام گریوگا لگتاں۔ امیر ارسلان ءَ دست تمامانی چکت، بہ تختا نشت۔ ملک اقبال شاہ ہم پیشانی چکت و آصف وزیر پیش رپت، آئی ہم دست و پیشانی چکت، چمانی محکم و دستمال بستاں۔ بہ چار اپریتاں تخت چست کو بہ ہوایا بہ چاتا سرازیر بیتاں۔ امیر ارسلان آواز صدا عجیب و غریبیں بائی گوشا رست۔ نزدیک بیتہ کہ زہرا آئی چہ بوا بدا بدین ہمے دیو و اپریتانی کہ چاہ توکا تاں ہزار رنگیں جناور تنت و ہزار رنگیں جن و گول و اپریت وڑ وڑیں تنت، ہمشانی بوا، سلیں بوا چہ آئی یعنی زہرا گنی آپ بہ بیتیں۔ و وقتی گوشی بہ چاہ سرازیر بیت، امیر ارسلان چہ آوازاں عجیب غریبیں کہ اشکتاں، نزدیک کہ زہرہ آپ بہ بیت و در ملک بدن، یعنی بدن آئی آپ بہ بیت۔ بوہاں ہنچیں سلیں بو و متفن آئی پونزا من رسگ ءَ ہر چیز چیرتر رپتاں، آوازاں گیشتر و گیشتر و گیشتر بیتاں، مخوفتر بیتاں، بطورے کہ امیر ارسلان تاب نیارت، بیہوش بیت۔ وقتے بہ وت اتک کہ احساس کت یک گواتے نسیمیں، صبح صبا ءَ گوشن گواتے ہوائے نسیمیں گواتے، سارتیں گواتے، چو نسیم بہشت پیما با آئی ءَ بدن ءَ لگگ ءَ۔ دستمال چہ چماں پچ کت، دیتی و دیتی کہ انگار ارم شداد بہ نظر ءَ جلوہ کنگ ءَ۔ دیتی داں چم کار کن سبز و سبزہ و گل و چمن ہستیں۔ چار اپریتاں در برابر ءَ تعظیم کت و امیر ارسلان ءَ گوشت، ادا کجا ہستیں؟ کجا جاگہ ایں؟ آہاں گوشت، اپریتاں گوشت، ادا دشت پازر ہستیں۔ ما تا اے مکان ءَ گیشتر نتونیں بیائیں۔ شمارا ما ادا بہ زمین ءَ ایر کتہ۔ امیر ارسلان ءَ آپرین گوشتن، شاباشی گوشتن و پرمائنتی شما چہ ہمدا برگردے، بترے و سلام منیگا بہ اقبال شاہ برسینے و بگوشے، بہ شہرا مروے، در ہمے حوالہ قلعہ سنگ ببے تا خبر منی بہ شما برسی۔ و پس چہ آئیا راہ باگ، رند چہ آئیا باگ، یعنی راہ باگ پازر، چہ آہاں جستی کو، اپریتاں پیش داشت، نشان دات، پیش داشت و تعظیم کت و تخت ہم چست کت و رپتاں۔ اپریتاں رپتاں تو امیر ارسلان نامدار قدمی بہ راہ ایر کت، ہمے دامن و وتی دامنی بہ کمرا بست، درمیان گل و کاہ و بوتہ وران بیت و ہمشان توکا روان بیت، چہ صفایا بیابان بو و گل و ریحان جان تازہ آئی بدن آتک۔ آ روچ داں شپا راہ رپت۔ شپ پہ سر دست آتک، کرا یا نہریے یا جوی آپیگا نشت، سپرئی پچ کو، کباب و منای شراب چہ جیبا چہ درک و ڈنا وتی اورجینا چہ کمکے غذای وارتی، چند جام شرابی نوشت۔ واجہ ہمے پیما کمکے استراحتی کت، بعد چہ آئی ءَ چہ جاگہ ءَ پاد ات، آ شپ ہم داں صبح راہ رپت۔ صبح پدا نان و آپی وارتی بہ راہ کپت۔ مدت پنچ شپ و روچ در ہما بیابان ءَ راہ رپت۔ روچ پنجم آزوکہ و آئی ءَ کہ غذا، مواد غذایی گون ءَ، آزوکہ آئی ءِ غذا آئی ءِ تمام بیتاں۔ تنیگ و شدیگ راہ رپت و ارسی چہ چماں روان تنت، رتکنت و گوشتی وتی دلا پریات کو خدای دربارا۔ گوشی، درین بیابان و درین بیابان ز ناتوانی، فتادم از پا چنان که دانی. صبا پیامی ز مهربانی، ببر ز مجنون به سوی لیلی. نه هم زبانی که یک زمانی، به او بگویم غمی که دارم. نه نیکخواهی که گاه گاهی، ز من بپرسد غم که داری. شی گریتی، نالتی، انچو رپت و انچو شعر و غزلی وانت۔ گوشی، نگوشتے بے وفا، بے وفا یار، نگفتی بے وفا یارا، دلداری کنی ما را. الا اگر دست می‌گیری، بیا کز سرگذشت آبم. بیا بیابان است و بی برگی، بیا ای باد نوروزی. شب تار است و تاریکی، بر آی قرص مهتابم. ہمے پیما گریان و نالان ماں بیابانا بے پایان یا قدمی جت۔ در روچ ہپتم وقت عصر کہ چہ دیرا یک قلعہ مزنیں چہ 100 قدمیا بہ نظرا ظاہر بیت۔ شکر خدایی بجا آرت، قدمی وتی تیزتر کتاں، شتابان شتابان وتارا بہ پائے قلعہ دیوار رسینتی۔ خندقے و خاکریزیں مزنینے دیتی کہ حصارے، دیوالے مزنیں سختیں بستگ اڈ کتہ۔ درخت نارونے ہم واجہ مزنیں دیتی، چنالے، چنال درچکے مزنینے دیتی، اوشی نارون ما اوشیں چنال، چنالے مزنینے دیتی کہ در کرا ہمے جوبہ آپیگا پائے ہمے قلعہ ہستہ۔ و ہرچے نظری کت دیتی اے طرفا قلعہ دروازگ ہچ پر نی۔ دیواری صاف صاف برزینی سری بہ آسمان کشتہ۔ ہرچے در اطراف قلعہ ترت گشت، دوری جا، چہ آئیا ہچ رکنئے، ہچ درے ندیتی۔ تعجبی کو۔ بر حیرت آئی ءِ پکر آئی ءَ گیشتر بی، بہ قدرے کہ راہ رپتگ و راہ اتکگ کہ زانواں آئی ءَ چہ کارا کپتگ اتاں۔ ہید چو مثل گلاب، چو بہاران، چو ہور بہاری چہ چار طرف آئی ءَ من رچگ ءَ سرازیر ءَ۔ عاقبت ہمے کہ روچ ایر روگا لگے، لوٹتی کہ ہمے درچک چیرا نارونگا بنندی۔ چند کپی آپی نوشت، چند دست پر، کمکے دست و صورتی وتی دست و دیمی ششتن۔ لوٹتی در چیر درک بوپسی۔ گوں وتی گوں نامرد، اے بیابان تمام ترس و خطر ہستیں۔ مبادا در واب کسے کست تی جانا بکن۔ چہ جایا پادا دستی بہ تنئے ہمے درچک بنڈئی گپت و رپت برزا درچکیگا در میان شاخ و تاکاں وترا چیری دات۔ ساعتے نگوست کہ چہ طرف چپا اے نالہ اشکتی کہ یکے بہ صدای گمناک گریوگا و گوں وت ہبرا گوشگا۔ پاد ات، یک نگاہے کتی، دیتی کچکے سیاہیں دیتی بہ تنئے یک استر اندازہ سکوں ہشتری چکے وجہ، اسپی اندازہ کہ زنجیر مزنیں بہ گردنا بستگ و من نالگا بہ زبان پسی چہ گردش آسمان شکات مکنگا۔ اتک داں پائے ہمے درچک، اتک چیرا ہمے درچک رسے، من کرا ہمے نہرے ہمے جوئیگا نشت۔ دیمی پہ قلعہ ءَ کت، لگے گریوگ و پریات کنگا۔ گریت و پریات کو، اے روزگار، داں کدیگا، داں چند در اے محنت و بلا دچار ببوں۔ الہی، اے ارسلان رومی، تو چہ ماتا، اے ارسلان، الہی اوشی، اے ارسلان رومی، تئی مات بہ تئی مرگا بگریتیں۔ اے کاش کدم چو دروازگ روما ڈنا نیاتکگتے بہتر۔ امیر ارسلان گوں وت گوا، اے دل گاپل، اے کچک منا چہ کجا پجا کاری؟ یقین زانوں کہ اے کمر وزیر حرامزادگیں۔ چہ شروں کت کہ وتارا پنہانوں کت، و الا اے حرامزادگا مزنیں فسادے برپا کتگا۔ لوٹتی چیرا بے بروتیں آئیا بکشی، پدا وتارا منی کت و شاید کمر وزیر مبی۔ بگندوں عاقبت شی کار بہ کجا رسی۔ نشت تماشائی کت۔ تماشائی کت کہ باید آ کچک بہ قدرے گریت و گریتی و نالتی چہ ہوشا رپت۔ بعد چہ ساعتے پاد ات، بہ دور قلعہ یا دورے جتی، دوبارہ دومی رند پدا اتک ہم درچک چیرا نشت۔ نشت بہ اندازہ ایشی وتارا پہ زمینا جتی، نالتی، بیہوش بیت تا سپیدہ صبح۔ صبح ہوا روشن بیگ پیما سپیدہ صبح شی کار ہمشہ۔ ہمے کار کہ ہمے کہ ہوا روشن بیت، کچک چہ ہما راہے کہ اتکگ بیتگا ترت، حدود 100 قدمے کہ دورتر بیت، امیر ارسلان لوٹے چہ درخت چیرا بیئے کہ پہ دنبال کچکے برو کہ چہ سمت راست یا نالہ جانسوزے اشکتی۔ نگاہی کت، دیتی جنینے در کمال وجاہت و ملاحت چو کرس روچ پیما تابان، لباس ہرگریں سیاہیں در گورا انت، چہ دورا ظاہریں پیداگیں۔ پیداگیں اتک چیرا ہمے درچکیگا، کرا ہمے نہریگا، آپیگا نشت، دستمالے بہ دستے گپت، نزدیک نیم ساعت گریتی و سیلاب خون چہ چماں شیوشی روان بیت۔ پریاد کت، اے پلک کج رفتار، سرنگور ببئے۔ داں چند در اے رنج و گما بہ زندان بلایا اسیر گرپتار ببوں۔ ستیزه گر فلکا از جفا و جور تو داد، نفاق پیشه سپر ز کینه‌ات پریاد۔ مرا ز ساغر بیداد شربتی دادی، که تا قیامت از مرگ یاد خواهد داد۔ اے سپر گدار، داں کدی بنالوں پریاد رسے برائے مئے واسطہ ببیتیں۔ اے ملک ارسلان، شاہ بے مروت، داں کدیگا تئی انتظار داری بکنوں؟ نزانوں ما کجائے کہ مارا در بند گماں رنج و گرپتاریا گرپتار کتئے۔ اے جوان بے رحم، خانمانت ویران بات کہ عالمے تو ویران کتہ، نزانے چیے کتہ۔ آہ چہ جان امیر ارسلان درات، گوشتی، پروردگارا، تمام دنیا چہ مرگا، تمام دنیا چہ مرد و جنین، حیوان و انسان منا پجا کارن، نپرین پہ منا کنگا۔ اے جنین دگہ کئیں و منا چہ کجا پجا کاری و گوں من چہ کاری ہا؟ من چے کتا آئی؟ اے کاش ماتا منا بہ دنیایا میارتیں۔ اے چہ تقدیرے ہستیں کہ تمام عالم دشمن جان من ہستن۔ آ جنین گریت و نالت داں وقت ظہر، آپتاب روچ کہ وسط آسمانا رست، چہ جاگہ پاد اتک، ہما راہے کہ اتکہ بیتگا رپت۔ امیر ارسلان چہ درخت لوٹتی چیرا بیئے، در کنار جو آپ نشت، پکر کنگا لگے۔ پکرمند و حیران، من کرا اے، من کارا اے جنین و کچکے بیت، گوں وتی گوشت، اے چہ کلہے ہستیں حصارے کہ بہ اے محکمی پرچیا دری پر نے؟ بچے ادا اے اڈے کتہ، اے کچک، اے جنین درمیان اے کلہے چے کننتیں؟ ہرچے پکری کت، عقلی بہ جاہی نرست۔ کمکے چہ بیخ درچکاں و گیاہانی وارت، ریشگی وارت، رپت گرسنگی کتی، چہ جاگہ پاد ہرچی دور کلگ ترت کہ شاہ سر رشتہ بہ دستا بیایتیں، چیزے دستگیری نبوت۔ شام پدا رپت، درچک نارون سرا رپت کہ دیتی ہما کچک وقت روچے روگ اتک، گریان و نالان بہ چیر درخت اتک۔ مثل دوشگیں شبا گوستگیں داں صحبا گریتی و نالتی، چہ آسمان شکایتی کو۔ ہوا کہ روشن بیت، پاد اتک واجہ پدا رپت۔ پاد اتک و رپت، ہما راہ اتکہ رپت ہما راہ۔ پیش راہے کہ اتکہ بیتگا رپت، پیش گپت و رپت۔ کمکے بعد آ جنین اتک۔ داں زورا آیاں گریت و نالت۔ بعد چہ آیاں آ دمبا وتی کارے رپت۔ امیر ارسلان گوں وت گوں نامرد، اگر 10 روچ ہم تو ادا برندے، آخر کارا اشانیگا نپہمے۔ باید یکے دمبا تو بروئے۔ دنبال یکے چشاں بروئے، بگندوں کجا رواں، سبب چی انت کہ بہ ادا کایاں۔ چہ درخت ء چیرا اتک، سیاہی ء آ جنینی گپت، بہ دنبال آئی رپت۔ داں نزدیک عصر باگے چہ برابر ء نمایان بیت۔ آ جنین پشت باگ رپت، دری پچ کو، داخل باگ بیت۔ امیر ارسلان پشت باگ رپت، دیتی دری بستہ، صبری کو، داں شپ بہ سر دست اتک۔ بہ سر دست اتک، کمندی چہ وتی سرین ء پچ کو، بہ دیوار باگ ء دوری دا، چو مرگ سبک رو، سبکیں برزا رپت، چہ آ طرفا واجہ سرازیر بیت و ایر کپت۔ گوں یک تکانے کمندی وتی چہ دیوار ء آزاد کو، بہ کمر ء بہ سرین ء بستی، کدیں من خیابان ء ایر کت، راہا رپت تا بہ پای قصر رست۔ دیتی آوازے، صدای ہچ کس مایگا نہ۔ کدمی بہ سیڑیاں و پلیاں قصرے ایر کو، لوگیگا رپت برزا، دیتی پردہ آویزانیں، پردہ ہاں گوں دو لنککا آہستہ چست کو، تالارے دیتی کہ زینت و زینت دات اثاثہ کہ صدر تالار ءَ تختے ایریں۔ ہما جنین کہ پشت چہ کلہ ماہیگ ءَ برزا تخت ءَ نشتہ و جنکے در پہلو راست آئی ءَ نشتہ۔ چو کرس ءِ روچ پیما، چو ماہ و روچ پیما بہ سن 16 سالہ سر تا پاد چو آب حیات در سیاہی ءَ پنہانیں، نہان بیتہ۔ تا آسمان سایہ بہ زمین ءَ دور داتہ، ماتا آ دور وقتا چین جنین چک بہ عرصہ وجود ءَ نیارتہ بیتہ۔ انچیں خوشگل و انچیں خوشگلی ات و خوبصورتی ات۔ واجہ شما اے کلیپ ءَ گوش دارے، لہتے جاگہ برات گوشاں گونڈیں بجان، نیٹ ادا پچ نہ باں۔ اے 20 دقت نیم ءَ، ہما نزدیک 21 ءَ۔ چاریں واجہانی کرا پچ بیاں، اگر نہ گڑا مسترین بجناں۔ بلے 21، او 21 دقت، نزدیک 21 ءَ، بلکہ پچ بی۔ برات کرا سلامت باتے، اللہ مہرے۔